سمجھ نہیں آندی، کاروبار دے حالات ایہو جہن، چس کائنی یار۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ او ملک صاحب، چوکھی وکری شکری کیتی کھڑے وے۔ ماما کیا بس وکری ہے، کوئی حالات ایہو جہن، سویر دا کھڑاں۔ اے ݙیکھ گھن ماما، جیڑھا ہی آندا پئے نا، کوئی تیݙے ایسے حجیتن، ایسے تیݙے کوئی گاہک او خدا دا بندہ، تیکوں تاں میں 10 کلو کھیر ݙے ڳیا، تے کھیر تاں وچ ہے کائی نہیں۔ پیتی آنے نہ لائے بندہ، ݙیوݨ دا ناں۔ پیتی انہاں کولوں گھن نہیں جاتے ونڄݨا، میکوں تاں ٻہوں ضرورت ہے پیسیاں دی۔ یار، جے تاں توں میکوں آکھیا بھئی انہاں کوں ادھار تے تیکوں کہیں آکھیا بھی توں ادھار ݙبی آ؟ یار، جیڑھا پیندے پتلی ڳلی گھن ویندے، آہدے میں بعد تے ویندا پیاں، اݙوں پروں نکلدا نکل ویندے۔ ہݨ کیندے کول ونڄاں میں، کتھاں پکڑاں؟ او خدا دا بندہ، اے جو 700-800 دا کھیر ہئی۔ اچھا۔ چینی پتی ہے۔ ہاں۔ 300، 350 روپے گیس لیٹر ہئی، 1 لیٹر تاں ساڑی کھڑا ہوتا ہے۔ تقریباً اندازہ ہے۔ تے ول بھئی، اے تاں ٻہوں وݙا نقصان کیتی کھڑا ہے توں۔ وسیب وچ اللہ دا بندہ ہے ہی نقصان، میں تیکوں آہدا کھڑاں، ٻاہروں نکل ڄلوں کݙے، ٻاہر ہوٹل بݨا۔ یار، ٻاہر بݨاؤں، ٻاہر ہی ایہو حالات ہن۔ چلو، وسیب وچ اے تاں ہے ہی، گھن تاں گھنسوں۔ کیویں گھنسوں؟ جیڑھی ادھار تھی ڳئی، گھن گھنسوں۔ او چلو ول توں گھن گھنسیں تاں ٹھیک ہے، میݙا تاں کم ہے۔ کل توں تھوڑا جیہا سپیڈ رکھیں نا بھئی، کل والے پیسے تاں ݙیو۔ اچھا۔ ہاں۔ ہݨ جیڑھا آیا نا۔ جی ہاں۔ میں پیسے کیتے پائے۔ پہلے تاں جیڑھا سلا ہے نا، ہاں۔ او ٹوپی رکھ کے آندا ہے۔ اچھا۔ ایں کوں دا بݨائی۔ اچھا۔ اے پتلی ڳلی پہلے پکڑیندا ہے۔ ہاں، ہاں۔ بس ایندا خیال کرنا ہے، بس ٹھیک ہے نا؟ بیٹھے، بیٹھے، بیٹھے۔ کچھا نہیں ݙتی؟ کچھا نہ، او آہدے بس میکوں تاں دوائی دے پیسے ݙیو۔ او خدا دا بندہ، توں دوائی دے پیسے گھنے، ساݙی نکل ڳئی ہے۔ او آہدے میݙا جیڑھے اے حالات ہے نا۔ اے رس روسی کھادی پئے۔ اے 26 رس، ترے ڈبہ روٹیاں، چھی پاپے۔ اے انہاں ناشتہ ہے۔ توبہ۔ خدا دی قسم، اے کیا کیتی کھڑا اے؟ اے مال تاں ایہو پی ڳئے، ول 10 کلو والا کم تاں ایہو کیتی پئے۔ چار چار چاہ تاں انہاں ناشتہ ہے۔ مرݨ کیتے اونویں ویندا پئے اڳلا جہان، لیکن اے آہدے انہاں کوں ککھ کیتی ونڄاں۔ اوئے ہوئے ہوئے۔ میں تاں عذاب تے لڳ ڳیا بابا، یار۔ کل توں جیڑھے جیڑھے تیݙے کولوں ادھار کر ڳئے ہن، انہاں کوں آکھیں پیسے رکھو۔ ٹھیک ہے۔ چاچا سلیمان پیسے ݙینے، ہݨ میکوں بےعزت کرینے۔ بھائی، میرے کول کوئی نہیں پیسے۔ بس سائیں، ہݨ ایکوں کیا کراں؟ ایندے نال کجھ کر، کھادی پیتی نہیں ٻیٹھا۔ کھادی پیتی ٻیٹھے، میں ہݨ سوراخ مار کے ایندے ڈھڈ چوں کڈھ تاں نہیں سڳدا۔ یار، اے تاں ڳالھ سلیمان ماڑی ہے۔ یار، تھاݨے لڳے یا تاں آکھو بھئی تھی آ، اتھوں پٹ ونڄ۔ تھاݨے لڳے ونڄ، پکڑاؤ جا۔ او بدمعاشی نال ہی۔ ہوٹل بند کروں، ایہو جہے لوک تکلیف ݙیندے نے، ساݙی ڳچی پئے ویسن، ایندی دوائی گھنݨی عذاب ہے، خدا نہ خواستہ تھی وے بند۔ جی ہاں۔ ساکوں مرویسی۔ بھائی، کل توں جیڑھا پیسے ایہو جہے بندیاں کولوں پہلے گھدا کر۔ بابا، میݙی چھٹی ہے، توں آپ سنبھال، میݙا کم نہیں انہاں لوکاں نال کرݨا۔ میکوں اجازت۔ سارا اجاڑ ٻیلی ڳیا۔ اے کیا بݨسی بھائی؟ اے ݙیکھو، 10 کلو کھیر آئی، میرا خیال تاں ایندا ڈھڈ سجیا کھڑا، ٻیلی دا آپ ہی کھاندا پیندا فل ہوسی۔ اے سارا گاہکاں دا نقصان ہے، جیڑھا ایندی ڳچی اچ میں پینا۔ اڄ میں جیڑھا نا، ایندی تنخواہ تاں ݙیوݨی ہے۔ تنخواہ چوں کٹیسوں، حساب تاں میں کریساں انشاءاللہ، اے ڳالھ نہیں، کوئی بخشیندا نہیں میں، نہ چھڑیندا ہاں۔